ھۆرمەتلىك ۋەتەنداش، بىزنىڭ بۈگۈنكى ۋەزىيىتىمىز، سىز بىز دىققەت قىلىۋاتقان ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەت. بۈگۈنكى ۋەزىيەت نېمە، ۋەتەنداش؟ بۈگۈنكى ۋەزىيەت، بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە ئەۋۋەل پارچە ياكى ھېلىقى قىسقا خەۋەرلىرىمىزنى باشلاپ، ئەۋۋەل سىلەرگە تەھلىل قىلايلى. ۋەزىيەت مۇنداق. ھالقىلىق پەيتلەر، 2023-يىل 10-ئاينىڭ 10-كۈنى ئىسرائىلىيە گازانى قورشاۋغا ئېلىش ئۇرۇشى، خاماسنىڭ ھاياتلىق يولىنى كېسىپ تاشلاش، ئامېرىكا مەتبۇئاتلىرى ئارقا-ئارقىدىن قارا پەردە ئارقىسىدا ئىران بار دەپ تىلغا ئېلىشقا باشلىدى. ھە، مۇنداق قىلمامدۇ؟ نېمە دەيدۇ؟ ئامېرىكا مەتبۇئاتلىرى ئارقا-ئارقىدىن قارا پەردە ئارقىسىدا ئىران بار دەپ تىلغا ئېلىشقا باشلىدى. پۈتكۈل ئوتتۇرا شەرق بۇ ئىشقا ئارىلىشىپ كىرەمدۇ؟ ھالقىلىق پەيتلەر، 10-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئىككىنچى، ئامېرىكا بىلەن قول تۇتۇشۇپ، ئوتتۇرا شەرقتە ئۇرۇش ئوتى ياقتى. شى جىنپىڭ خوش بولۇپ كەتتى. كېلىشتۈرگۈچىگە ئايلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئىللىشىشقا باشلىدى. جۇڭگو ئېچىنىشلىق ئەھۋالدىن، مەسىلەن، ئىقتىسادقا باغلىق ئەھۋالدىن قۇتۇلۇپ چىقالامدۇ؟ ئۈچىنچى، ئىسرائىلىيە ئىستىخباراتى خاتالاشتىمۇ ياكى دەل توغرا ئىنكاس قىلدىمۇ؟ تىزگىنلەشكە بولىدىغان كۆلەمدە پارتلىغان ئوتتۇرا شەرق ئۇرۇشى پەلەستىن مەسىلىسىنى تېگى-تەكتىدىن ھەل قىلىش مەسىلىسىمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ئارىلاشتى. ئوتتۇرا شەرق تىنچلىق مۇساپىسى بۇزۇپ تاشلاندى. جۇڭگونىڭ خۇاۋېي شىركىتى قاتار دۆلىتى بىلەن بىرلىشىپ، خاماسنى ئىككى يول بويلاپ قوللىدى. بۇ يەردە خاماسنىڭكى نېمە، ئىسرائىلىيەنىڭ موساد ئىستىخبارات ئورگىنى خاتالاشتىمۇ دېگەن ئارىلىقتا مەن سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە تور بەتلىرى بۇ موساد نېمە ئىش قىلدى، نېمىشقا بۇ خەۋەرنى ياكى بۇ تېز خەۋەرنى بايقىيالمىدى ياكى مەسىلەن خاماسنىڭ ھۇجۇم قىلىشىدىن خەۋەر بېرەلمىدى دېگەن ئىدى. بۈگۈن ھازىر يەنە جاڭ فېڭشىكو دېگەن بىرسى بار، ئۇنىڭ تور بېتىدە شۇنداق دەپتىكى، موساد، ئىسرائىلىيەنىڭ ئىستىخبارات ئورگىنى موساد بىلمەيدىغان ئىش يوق. ئۇ دۇنيادىكى ئىستىخبارات ئورگانلىرىنىڭ ئىچىدە بىردىنبىر دېگىلى بولمىسىمۇ، ئىنتايىن كۈچلۈك ئىشلەيدىغان ئىستىخبارات ئورگىنى دەپتۇ، ۋەتەنداش. شۇڭا ما يەردە نېمە دەيدۇ؟ گەپ ھازىر ئىستىخبارات ئورگىنى موساد بۇ ئىشنى بىلدىمۇ، بىلمىدىمۇ؟ شۇڭا بۇ يەرگە ئارتۇقچە گەپ دەپ قارايمىز. ئەمدى بۇ يەردە ئوتتۇرىغا چىقىۋاتقىنى پۈتۈن ئوتتۇرا شەرق بۇ قېتىم بۇ ئۇرۇشقا ئارىلىشامدۇ؟ مەسىلەن، پۈتۈن ئوتتۇرا شەرقتە بۇ قېتىم پەلەستىن مەسىلىسى ئۈزۈل-كېسىل ھەل قىلىنىشى كېرەكمۇ؟ مانا مۇشۇ مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپتۇ، ۋەتەندىشىم. ئەمدىلىكتىكى يەنە بىر خەۋەر. ئىسرائىلىيە قايتارما ھۇجۇمغا ئۆتتى. جۇڭگو ھەممە يەردە ئوت قۇيرۇقلۇق قىلىۋاتىدۇ. ئوتتۇرا شەرقتە ھازىر پائالىيەتچى بولۇپ كەتكەن جۇڭگو ھەممە يەردە ئوت قۇيرۇقلۇق قىلىۋاتىدۇ. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 10-ئاينىڭ 10-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. پۇلغا قارايدىغان يىللار. يەنە بىر خەۋەر. بىر نەچچە دۆلەت بىرلىشىپ گىلەم شەكىللىك تازىلاشقا قاتنىشامدۇ؟ خاماس بىۋاسىتە شى جىنپىڭنىڭ ئىشخانىسىغا باغلاندى. ما گەپ يامان ئېغىر گەپقۇ، ۋەتەندىشىم. خاماس بىۋاسىتە شى جىنپىڭنىڭ ئىشخانىسىغا باغلاندى. ئاخبارات نۇقتىلىرى. لى مۇياڭ، 10-ئاينىڭ 11-كۈنى يۇتۇب. ئەمدى مەيەردە بىر نەچچە دۆلەت بىرلىشىپ گىلەم شەكىللىك تازىلاش قاتنىشامدۇ دېگەندە، ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، ئاۋسترالىيە، مۇشۇ تۆت دۆلەتنى ئېغىزغا ئاپتۇ. مۇشۇ دۆلەتلەرمۇ ئەسكەر چىقىرىپ، ئىسرائىلىيەگە ياردەم بېرىپ، خاماسنى ئوتتۇرا شەرقتە گىلەم شەكىللىك تازىلاش ھەرىكىتىگە قاتنىشامدۇ؟ دەپ مۇشۇنداق بىر خەۋەر بەردى بۈگۈن 10-ئاينىڭ 11-كۈنى ئاخبارات نۇقتىلىرى لىمۇياڭ تور بېتىدە. ئەمدىلىكتە مەيەردە سەل تەپسىلىيرەك يەنە بىر خەۋەر بار، دىققەت قىلىڭ. خاماسنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىدا ئۈچ گۇمانلىق نۇقتا ۋە ئۈچ نۇقتىدا دەل كېلىپ قېلىش ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوبزورچى جاڭ تيەنلياڭ مۇنداق كۆرسەتتى: چەت ئەلدە بىرىنچى دەل كېلىپ قېلىش دەل مۇشۇ پەيتتە سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىسرائىلىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشى كېرەك ئىدى. ئەمدى بۇ مۇناسىۋەت ئەمەلدىن قېلىشى مۇمكىن. ئىككىنچى دەل كېلىپ قېلىش، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن 6 مىليارد دوللارلىق ئىراننىڭ توڭلىتىلغان پۇلىنى قويۇۋېتىپ، ئامېرىكىنىڭ ئىراندا قاماق قىلىنغان ئادەملىرىنى قۇتۇلدۇرماقچى بولدى. بۇ ئىككىنچى دەل كېلىپ قېلىش. ئۈچىنچى دەل كېلىپ قېلىش، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى خاماس ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشتىن بىر نەچچە سائەت ئىلگىرى تۇيۇقسىز پەلەستىنگە 75 مىليون دوللار ياردەم بەردى. يۇقىرىقى دەل كېلىپ قېلىشتىن باشقا يەنە ئۈچ خىل غەيرىي ئىش. بىرىنچى غەيرىي ئىش، خاماس شۇنى بىلىدۇكى، ئىسرائىلىيەگە كۈچى يەتمەيدۇ. ئۇنداقتا خاماس نېمىشقا مۇنداق ئۆلۈۋېلىش خاراكتېرلىك ھۇجۇم قوزغىدى؟ ئەگەر ئىسرائىلىيە پۈتۈن كۈچى بىلەن بېسىپ كېلىدىغان بولسا، گازا كارىدورىنى ئىسرائىلىيە پۈتۈنلەي ئىشغال قىلىدۇ. شۇڭا خاماسنىڭ بۇنداق ھۇجۇم قىلىشى ئىنتايىن بىر غەيرىي ئەھۋالدۇر. ئىككىنچى غەيرىي بىر ئىش، خاماس ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلغاندا ئىشلەتكەن قوراللار مىناميوت تىپلىق راكېتا، ئادەمسىز ئايروپىلان بىلەن تانكىغا قارشى ھۇجۇم قىلىش. ئۇنداق بولسا، بۇنچىۋالا قورال نەدىن كەلدى؟ خاماسنىڭ قولىغا بۇنچىۋالا قورال نەدىن كەلدى؟ ۋە بۇ قوراللارنى قايسى پۇلغا سېتىپ ئالدى؟ ئۈچىنچى غەيرىي بىر ئىش، ئىسرائىلىيەنىڭ ئىستىخبارات ئورگانلىرى نېمىشقا ئىشتىن بۇرۇن ھەر قانداق ئىشتىن خەۋەردار بولالمىدى؟ بۇنى ھېلى دېدۇققۇ، جاڭ فېڭشىكو ئىنكار قىلدى. يوق، ئۇنداق گەپ يوق. بۇ ئىشنى ئىسرائىلىيەنىڭ موساد ئىستىخبارات ئورگىنى بەش قولدەك بىلىدۇ دەيدۇ. ناھايىتى ئۇزۇن سۆزلەپتۇ بۇ. ھەم مىسىر توغرىسىدا توختىلىپتۇ، ھەم ئەنگلىيە ئىستىخبارات ئورگانلىرى توغرىسىدا توختىلىپتۇ. ئاندىن جاڭ فېڭشىكونىڭ دېيىشىچە، بۇ ئوتتۇرا شەرقتىكى ۋەزىيەت ۋە ياكى ئوتتۇرا شەرقتىكى ھەر قانداق ھەرىكەتلەرنى ئىسرائىلىيەنىڭ ئىستىخبارات ئورگىنى موسادلا ئەمەس، بەلكى ئەڭ مۇھىمى مىسىرنىڭ ئىستىخبارات ئورگىنى نازارەت قىلىدۇ. ناھايىتى ئىنچىكە خەۋەرلەرگىمۇ ئېرىشەلەيدۇ. بۇ يەردە موساد ھېچقانداق خاتالىق ئۆتكۈزگىنى يوق. موساد مۇشۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى باشتىن ئاخىر بىلىدۇ دەپ ھۆكۈم قىلىپتۇ. جاڭ فېڭشىكو بۈگۈنكى تور بېتىدە. ئەمدى مەن يەردە ئەڭ ئاخىرقى قېتىم ئىسرائىلىيە ئىستىخبارات ئورگانلىرى نېمىشقا بۇ ئىشتىن بۇرۇن بۇنى بىلمىدى دېگەن گەپ، بۇ ئەمدى جاڭ تەنلياڭنىڭ ئۆزىنىڭ ئارتۇقچە ئويلىغان ياكى تەسەۋۋۇرىنىڭ نەتىجىسى بولۇشى مۇمكىن. يۇقىرىدا كۆردۇق، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمىزدە ھەم ئېيتتۇق. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى خاماس نېمىتى ھۇجۇم قىلدى دېگەن نەرسىنى ئېچىپ تاشلىدى. ئۇنىڭ بىر قىسمىنى ئېچىپ تاشلىدى دەپ بىز سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق، ۋەتەندىشىم. ئەمدى بۇ يەردە گەپ نېمە دېسىڭىز، ئاساسلىقى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى، يەنى ئوتتۇرىغا پىلان دەپ ئوتتۇرىغا قويماي، دىپلوماتىيە ساھەسىدە ئوتتۇرا شەرق دىپلوماتىيەسى ياكى يېڭىچە، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىسرائىلىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىغا ھەيدەكچىلىك قىلىپ، ئوتتۇرا شەرقتە بىر تىنچلىق ۋەزىيىتى يارىتىش. شۇنى كۆز ئالدىدا تۇتقان گەپ، شۇنى ئاساس ئورۇن قويغان گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرى دەل شۇ توغرا سۆزلىشىپ تۇرۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ يۈز بېرىشى، ئەمدى ھازىرقى ئەھۋالدىن قارىغاندا، بۇ ھۇجۇم بىلەن دەل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئوتتۇرا شەرقتە تىنچلىق ئورنىتىش پىلانىغا بۇزغۇنچىلىق قىلىش ئۈچۈن تەشكىللەنگەن ئىشمۇ ۋە ياكى قانداق؟ ئاشۇنداق سوئال قويالايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ سوئالنى شۇنداق قويالايمىز. دەل شۇنداق ۋاقىت يۈز بەرگەندىن كېيىن خاماسنىڭ بۇ ھۇجۇمى، ئەمدى شۇنداق سوئال قويالايمىز. ئەمدى ھېلىقى ئوتتۇرا شەرققە، مەسىلەن، گېرمانىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرمۇ ئوتتۇرا شەرقنىڭ بۇ ئەھۋالىغا قاتنىشامدۇ؟ مەسىلەن، بۇ ئۇرۇش قانداق تەرەققىي قىلىدۇ؟ مۇشۇ نۇقتىدا سۆزلىگەن لى مۇياڭنىڭ سۆزى، مانا بۇ يەنە بىر گەپ. ھازىرقى ئوتتۇرا شەرقنىڭ ياكى ھازىر بولۇۋاتقان ئۇرۇش مەيدانىنىڭ، مەسىلەن، يەنە ئېيتايلۇق، ھازىر گازاغا ئىسرائىلىيە تور بەتلىرى دېيىشىچە، ئىسرائىلىيە گازاغا 300 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن كىرىپ كەلدى دەيدۇ. كىچىككىنە بىر رايون دەيلى، يەنى گازانى 300 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن. بۇ كاتتا گەپ. ھازىر بۇ ئۇرۇشنىڭ تەرەققىياتى قانداق بولىدۇ؟ تۈنۈگۈن دېدۇق، خاماس بىز سۆھبەتلىشەيلى، سۆھبەت قۇرايلى دېدى، يەنى ئېلىكالمايدۇ. ھازىر ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولسۇن ۋە ياكى ئىسرائىلىيە ھۆكۈمەت ئاپپاراتى بولسۇن، ئۇرۇش ئېلان قىلدى. ئەمدى خاماسنىڭ ئۇ دەرىجىدىكى تەلەپلىرىگە ئارتۇقچە دىققەت قىلمىسا كېرەك، ۋەتەنداش.